بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم درود تاج کی تلاوت سماعت کریں گے۔ درود پاک کے بے شمار فضائل و برکات ہیں، اسی طرح یہ آپ کو لکھے ہوئے بھی نظر آ رہے ہوں گے۔ چند ایک میں آپ کو بتا دیتا ہوں۔ دفع سحر یا عصیب یا جن شیاطین کے تنگ کرنے کی صورت میں اس درود پاک کو 11 مرتبہ پڑھیں، انشاءاللہ عصیب یا جن وغیرہ ہوا تو دفع ہو جائے گا۔ اضافہ رزق کے لیے بعد نماز فجر 7 مرتبہ روزانہ وظیفے کے طور پہ پڑھنا روزی میں اضافے کا سبب ہے۔ دشمنوں، ظالموں، حاسدوں، حاکموں کی زیادتی سے بچنے کے لیے اسے روزانہ ایک بار پڑھنا ہی کافی ہے۔ آئیے درود تاج کی تلاوت سنتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كهف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين ومولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله صلوا عليه وآله وأصحابه صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما